حاجي مرادي، ڇا ڪيان مان؟ منهن به پنهنجو، موچڙو به پنهنجو. هائي ڙي هائي، اها به خبر ته پوي نه ڪهڙو ڪارو چور توکي لٽي ويو آهي جو ايڏا پار ڪڍي پيو روئين، ٻڌاء نه مون کي. حاجي مرادي، ڏسين ڪانه پئي ته گهر ۾ ڪانء پيا دانهون ڪن. ها؟ اپري ڀڄي وئي ڇا؟ الله! توبه توبه! اهو مون ڇورو سلطان! مون کي ته اڳي ئي انهي ۾ شڪ هيو. اهو نمڪ حرام اکين کان ئي لڳو پئي ميسڙو. مار ڪا پويس، جنهن در تي ويهي ليمڪ کاڌو اٿس، انهي ۾ ئي اکيون وڌيون اٿس. اڙي هي! اي منهنجا نصيب، منهنجي نونهن ڀڄائي ويو. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ ڪن کولي، آئون ڪانه ڇڏينديسانس، ڪونه بخشينديسانس. تو کان ياد ڪر آئون ڏهه لک ڀرائيندس، ها آئون ٿي ڇڏيان. ڇو ڇڏيان؟ ڇا تي کڻي لڙڪيو اٿو؟ چاچا، پرهه موئي ڪونهي ڪا. هن کي پيٽ ۾ سور پيو آ ۽ بيهوش ٿي وئي آ. چاچا، تون به ننڍڙن ٻارن وانگر ائين رڙيون پيو ٿو ڪرين. پرهه خوش آهي. ڊاڪٽر چيو آ ته هوء هوش ۾ اچي وئي آ. الله بهتر ڪندو. ۽ ڊاڪٽر هفتي کن جون دوائون به ڏنيون آهن. هوء ٺيڪ ٿي ويندي. هڙي هڙي، مون ڳالهه ته ٻڌ. دانهون اهڙيون پيو ڪرين ڄڻ پلي او پرويز اڏامي وئي هلي. سڄو اوڙو پاڙو پيو تنهنجون دانهون ٻڌي. ڳجهه ته ماڻهو حياء ڪندو آهي. جي اهڙي ڳالهه به هئي ته به ڍڪي چڱي آهي. تون ته يوء ووء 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 ڪري پاڙي کي پيو ٻڌائين. ائين نه ڪندو ڪر ڪنهن جو سک نه ڦٽائيندو ڪر. ٻه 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 ٻڪري واري لڳي پئي هيس. مار کان پوي نه ڪو چانهه نه ڪو پاڻي، ائين آهن سو دانهون ڪندا ٿا وتن. وڏو مٿو اٿس. وارث! جي بابا! اهو ڇورو گوهر ڪلاڪون نظر ڪونه ٿو اچي. ڏنس جا ڪئين چيڀٽ. بابا! ڳالهه ٻڌ. ادو ڪو غيبات جو پٽ آ ڇا، جو نظر ڪونه ٿو اچي. آهي ته ماڻهي جو پٽ، پر ماڻهي به سهي، ڪنهن غيبات کان گهٽ ڪانه آهي. بابا! ڳالهه ٻڌ. ڪڏهن جنڙين جا پٽ به نظر ايندا آهن ڇا؟ ڇورا! تون به ڄمي اچي ڦاٿو آهين. هاڻي مون کي ٻڌاء، تون جڏهن ڄائين ته مان تنهنجي ڄمڻ جي ٽيم تي مٺائي ورهائي دهل دمامڻ سان ماڻهن کي ٻڌايم ته تون ڄائو آهين. نڀاڳا ڪنهن جاء جا. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.